ناظرين ڌرتي ٽائيمز سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي نظر وجهنداسين اڄ جي تازه ترين خبرن تي. ٽنڊو الهيار مان پير بلال جيلاني جي خبر شامل ڪنداسين دفاع پاڪستان ونگ جي سربراهه ڊاڪٽر پير تاج شاهه جيلاني سردار محرم علي پنهوار جي دعوت تي سنجر چانگ پهتو جتي ڊاڪٽر پير تاج شاهه جيلاني جو شاندار استقبال ڪيو ويو سنجر چانگ جي معززن مچ ڪچهري ۾ شرڪت ڪئي. پاڪستان زنده باد ريلي ۾ سادات جماعت اتحاد کي ڀيٽا پيش ڪئي. ان موقعي تي ڊاڪٽر پير تاج شاهه جيلاني سنجر چانگ جي معززن سان ڳالهائيندي چيو ته سادات جماعت اتحاد پاران منعقد ڪيل ريلي ۾ هر قوم جي معززن شرڪت ڪري ثابت ڪيو ته اسان سڀ پاڪستاني آهيون، هڪ قوم بڻجي پاڪستان جي دشمنن کي منهن ٽوڙ جواب ڏينداسون. پنهوار برادري جي سردار محرم علي پنهوار چيو ته اسان ڊاڪٽر پير تاج شاهه جيلاني جا شڪر گذار آهيون جن جي قيادت ۾ اسان کي فخر آهي ۽ اسين سڀ پاڪستان جا سپاهي آهيون ۽ پاڪستان کي جڏهن به اسان جي ضرورت پوندي اسان پنهنجي جان جي قرباني ڏيڻ کان ڪڏهن به دريغ نه ڪنداسين. سردار محرم علي پنهوار چيو ته اسان کي پاڪستان جي هر ڪميونٽي سان پيار ڪرڻ گهرجي ڇو ته سڀ پاڪستاني آهيون. پنهوار برادري هڪ هئي ۽ رهندي. پنهوار برادري ۽ جيڪي گڏ ٻيون قومون آباد آهن پنهوار برادري هر مظلوم برادري سان گڏ بيٺل آهي. عوام جا مفاد ۽ سنجر چانگ جا بنيادي مسئلا اتحاد ۽ اتفاق سان حل ٿي سگهن ٿا. آيل مهمانن ۾ وڏيرو محمد يوسف پنهوار، وڏيرو محمد يونس پنهوار، خليفو امير بخش پنهوار، رئيس علي نواز پنهوار، رئيس محمد حسين پنهوار، پاڪ آرمي، رئيس جاني پنهوار، رئيس علي بخش خاصخيلي، جاني پنهوار، رئيس محمد صديق خاصخيلي، رئيس ممتاز علي زرداري، رئيس ساجد شاهد محمد پنهوار، حاجي اسرار پنهوار، اعجاز خاصخيلي، سنڌ police, Sajid Lanjwani, Sindh police, Mujeeb ur Rehman Bozdar, Sindh police, Zubair Ahmed Panhwar, Sindh police, Sohail Ahmed Panhwar, Akbar Ali Panhwar, Amjad Asad, Farooq Khaskheli, رئيس وسيم، رئيس ممتاز، رئيس اسد علي پنهوار شرڪت ڪئي. ڊاڪٽر پير تاج شاهه جيلاني کي اجرڪ جو تحفو پيش ڪيو ويو. سردار محرم علي پنهوار سموري مهمانن کي شاندار ڊنر پيش ڪيو. مچ ڪچهري سنڌ جي هڪ عظيم تهذيب آهي. هن جديد دور ۾ ڪيترا ئي ماڻهو مچ ڪچهري ۾ هڪ ٻئي سان ملن ٿا. تقريب جي آخر ۾ ڊاڪٽر پير سعد شاهه جيلاني، سردار محرم علي پنهوار ۽ معززن جا ٿورا مڃيا. مين ڪيا ڪرون بيان فضيلت حسين ڪي مين ڪيا ڪرون بيان فضيلت حسين ڪي الله جانتا هي حقيقت حسين ڪي الله جانتا هي حقيقت حسين ڪي.